کجھ لوگ تراویح دا انکار کر تے آکھ ݙیندن کہ اے تراویح کوئی مستقل نماز کوئنی، اے تہجد دا ݙوجھا ناں ہے۔ سوہݨے نبی سئیں 11 مہینے وچ جیڑھی تہجد پڑھدے ہن، رمضان شریف 12ویں مہینے وچ اوہا نماز تراویح دی بݨ ویندی ہے۔ پہلے ایندا ناں تہجد ہا، رمضان شریف وچ ایندا ناں تراویح ہا۔ تراویح کوئی مستقل الگ نماز نہیں۔ نہیں بھئی، نہیں، نہیں، ایویں نہیں۔ تہجد الگ نماز ہے، تراویح الگ نماز ہے۔ ݙوہئی الگ الگ نمازاں ہن، کہیں دا وی انکار نہ کر۔ میں تیکوں ݙساواں، تہجد قرآن کنوں ثابت، تراویح حدیث کنوں ثابت۔ تہجد پورا سال پڑھیندی ہے، تراویح صرف رمضان شریف وچ پڑھیندی ہے۔ تہجد رات دے آخری ویلے پڑھیندی ہے، تراویح رات دے شروع وچ پڑھیندی ہے۔ خود صحیح بخاری شریف کھول، تیکوں اپݨے مسئلیں واسطے تاں بخاری شریف یاد آ ویندی ہے، ذرا تراویح دا باب ہی کھول۔ صحیح بخاری شریف، حدیث نمبر 1120، 1187، کتاب التہجد دا عنوان ہے، اور نمبر 2008 اور 2013 صلاۃ التراویح دا عنوان ہے۔ اگر اے ہکا نماز ہئی تاں امام بخاری ݙو عنوان کیوں گھن آئے؟ صحیح بخاری شریف وچ تہجد واسطے قیام اللیل دا باب ہے، جبکہ صحیح بخاری شریف وچ تراویح واسطے فضل من قام رمضان دا عنوان ہے۔ صحیح مسلم شریف کھول، تہجد واسطے صلاۃ اللیل دا باب ہے، تراویح واسطے الترغیب فی قیام رمضان وہو التراویح آیا کھڑے۔ توں تاں اکھینی اے تراویح دا لفظ ہی کتھاؤں ثابت کینی، اے نماز ہی کتھاؤں ثابت کینی۔ بخاری پڑھ تے ݙیکھ، اتھاں تیکوں بخار آ ویسے۔ مسلم پڑھ تے ݙیکھ، خود تراویح دا ناں وی آیا کھڑے، تراویح واسطے الگ باب وی آیا کھڑے۔ اور خود بخاری شریف حدیث نمبر 2010 دے وچ حضرت عمر سئیں دا فرمان ہے کہ لوگو، تہجد دی نماز تراویح کنوں افضل ہے۔ اگر تہجد اور تراویح ہکا نماز ہئی تاں تہجد کوں تراویح کنوں افضل آکھݨ دی حضرت عمر سئیں کوں کیا ضرورت ہئی؟ انہاں دا فرق ݙساوݨ ایں چیز تے دلالت کریندے کہ تہجد ٻی نماز ہے، تراویح ٻی نماز ہے۔ اور خود امام بخاری رحمۃ اللہ علیہ شعب الایمان حدیث نمبر 2058 دے اتے کہ رات دے پہلے حصے وچ تراویح پڑھدے ہن، اور تاریخ بغداد صفحہ 374 جلد 3 دے اتے ہے کہ ولا سویرے سحری دے ٹائم تہجد دیاں 13 رکعتاں پڑھدے ہن۔ اگر تہجد اور تراویح ہکا نماز ہئی، امام بخاری تراویح الگ کیوں پڑھدے ہن، سحری دے ٹائم تہجد الگ کیوں پڑھدے ہن؟ اور خود بخاری شریف حدیث نمبر 2011 دے اتے حضرت اماں سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہا فرمیندن کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم رمضان المبارک دے اندر تراویح پڑھدے ہن، وذلک فی رمضان۔